عيوني تباكى وكأنها وارد المياح، تصب العباير عبرة ترد العبرة على أمي، عسى مجري المباكير ولا رياح يعافي بدنها، وبيدها الأمر والدبرة على صدرها بشويش يا مشرط الجراح، ما دام انه يتعب جسمها غزت الإبرة. يا دكتور بيدك روح ما هي مثل الأرواح، محاكيك ما عنده جلاده ولا صبره، ترى وده انه قبل ما تجرح امه راح على المقبرة من ساعته ويحفر قبره. على صدرها بشويش يا مشرط الجراح، لا صار انه يتعب جسمها غزت الإبرة. يا دكتور بيدك روح ما هي مثل الأرواح، محاكيك ما عنده جلاده ولا صبره، ترى وده انه قبل ما تجرح امه راح على المقبرة من ساعته وهي حفر قبره. عساني فدا ماطة تعبها وهي ترتاح، جعلني ما ذوق فراق ذا الصوت والنبرة. غدا بيتها من بعدها كان فيها اشباح، خواطر هله مكسور تنبه ومن جبرة. عسى الله يردش فيه وتعمها الافراح، ويرجع على خبري ونرجع على خبره. عسى اللي ما بر بوالدينه وقام وطاح، ما بين العرب من بينهم ينقصر شبره. وعسى اللي ما بر بوالدينه وقام وطاح، علشانهم بين العرب ينقصر شبره. ما اقول المفارق. وسلامتكم.